تواربند ءَ آزمانکی چینل ءَ سبسکرائب بکنے ءُ گھنٹی ءِ بٹن ءِ پچ کنگ ءَ بے ہیال مہ بیت۔ نمدی یے پہ وتی ماہل ءَ۔ نبشتہ کار سہیل دشتی۔ سلام ءُ دروت منی دوستیگیں ماہل، تو وش ءُ جوڑ ئے؟ چہ منی نیمگ ءَ ہمے دعا انت دائم گوں وتی ہمسریں کاڑاں وش ءُ سلامت بات ئے۔ دیر انت کہ منی حب ءُ واہگ بوتگ کہ پہ ترا نمدی یے نبشتہ بکناں، بلے منی دستاں چشیں ہاٹیگے مان نہ بوتگ کہ پہ ترا نمدی یے نبشتہ بکناں ءُ تو منی درداں سرپد بہ بئے کہ تئی کوہنگیں دوست کجام حال ءَ وتی زندگی گوازینگ ءَ انت، کجام وڑ ءَ وتی روچاں تیلانک دیگ ءَ انت۔ بلے دل ءِ واہگ بوتگ کہ ند ءَ بزوراں، وتی کپتگیں تاکانی دپ ءَ پچ بکناں ءُ پہ ترا نمدی یے نبشتہ بکناں۔ گڑا من پہ توکلی نبشتہ کنگ بنا کت۔ گڑا منی دوئیں دستاں یکبرے ہمراہ داری نہ کرت ءُ من ناسرجم بوتاں کہ کجام داب ءَ پہ تو اے کاگداں سیہ بکناں۔ نیم ساہتے ءِ جیڑگ ءَ پد من یکبرے پدا وتی بے واکیں دستاں ند چست کت ءُ وتی دردانی نبشتہ کنگ ءَ بنا کت۔ منی ماہل جان، من ہما وہد ءِ گپ ءُ تران یات پیداکاں کہ تو منا گوشتگ ءَ، سہیل، اللہ مکن، اگاں ما جتا کنگ بوتیں، گڑا ما چون بئیں؟ زان ئے ماہل جان، مدام من ہمے گپاں ایوکی ءَ جیڑاں۔ برے گوں گوات ءَ ہلوت کناں ءُ برے گوں استاراں لیب گوازی کناں ءُ ہمے وہد ءَ منی چمانی ارس سرریچ بنت۔ ارس شیپ گران بنت ءُ انارکانی سرا داں جیگ ءَ ایر کپنت۔ ہمے وہد ءَ من وتی پوشاک ءِ لمب ءَ زوراں ءُ وتی چمانی ارساں پہک کنگ ءَ بنا کناں، بلے چمانی ارس پوشاک ءِ دامن ءَ تر کننت، بلے انگت ارس سپا نہ بنت۔ من ہمے ہالاں گوں وتی شپاں روچ کناں ءُ برے گوانکو ءَ زوراں چہ واٹس اپی لبزانکی دیواناں سلام ءُ دروت دیم دیاں۔ برے گوں وتی دوئیں چماں ہبر کناں، پدا ہیال کناں، تو گون نہ ئے۔ ماہل تو کجا ئے؟ تو کدی واتر کن ئے؟ آ وہد ءَ تو وت گوشتگ ات کہ ما جتا بہ بئیں، باریں چون بئیں؟ بلے مرچی تو چہ من ءَ دور گستا ئے ءُ من چہ ترا۔ تو منی ہال ءَ سرپد نہ ئے ءُ من تئی ہال ءَ۔ گڑا من مدام ہمے لوٹ ایت کہ پہ ترا نمدی یے نبشتہ بکناں۔ تو بزان ئے کہ تئی دوری ءُ جتائی ءَ من چونیں زندگی گوازینگ ءَ آں۔ بلکیں تو منی زند ءِ چارگ ءَ بیا ئے ءُ پدا وتی گوشتگیں گپاں یات بکن ئے کہ منی گوشتگیں گپ کجام انت۔ من کجا آں، منی دوستیگیں دوست کجا انت ءُ کجام ہال ءَ زندگی کنگ ءَ انت۔ بلے بژن کہ تو وتی گوشتگیں گپ بے ہیال کتاں۔ بے تواری ءَ چہ اے میتگ ءَ در کپت ئے ءُ دگہ میتگے آباد بوت ئے۔ منی مہگونگیں ماہل۔ من ءَ یک بیگاہے ءَ تئی ہمسریں دزگوہارے ہال دات کہ تئی دوست ماہل ءَ دشتارے ہست۔ چہ وتا گل ءَ بال انت۔ گڑا من زاناں کہ ترا بے ہیال کتگ۔ تو نشتگ ئے۔ بلے اے تو ئے کہ انگت وتی دوستیگیں ماہل ءِ گپانی یات کنگ ءَ ئے۔ مدام گوں گوات ءَ ہبر کن ئے، وتی ارساں شل دئے۔ وہدے کہ من تئی دزگوہار ءِ گپ اش کرتاں، گڑا منی چمانی ارس دارگ نہ بوتاں، من گریوگ بنا کت۔ منا تئی دزگوہار ءَ گوشت، سہیل، مگرے، دل ءَ بجزم، ماہل یک روچے الم تئی مہراں لاچار بیت ءُ کئیت۔ ترا بے ہیال نہ کنت۔ منی مہکانیں ماہل۔ گڑا من تئی دزگوہار ءِ گپ اشکرتاں ءُ پدا آئی ءَ را گوشت، من کجام وڑا وتی پرسیگیں دیدگانی ارساں بداراں؟ ارس دارگ نہ بنت۔ روچ پہ روچ من گنوکی نیمگا رہادگ بوگا آں ءُ منی گام گیش بوان انت۔ بلے من تئی دزگوہار ءِ گپانی سرا اوشتاتاں کہ آئی ءَ گوشتگ ات، سہیل مگرے، ماہل الم روچے کئیت۔ ترا گندیت، گڑا ماہل ءِ چم چہ ارساں سرریچ بنت، وتی گوشتگیں گپاں یات کنت۔ گڑا من تئی دزگوہار ءِ گپانی سرا نشتاں، ودار کت۔ باریں منی دوستیگیں ماہل کدی کئیت ءُ منا بگندیت ءُ من آئی ءَ، تانکہ اے وداریگیں چم رژنا بہ بنت۔ منی شررنگیں ماہل جان، گڑا من تئی ودار ءَ نشتاں ءُ وہد گوزان بوت، بلے تو نیاتکئے، پمیشکا من مرچی پہ تو نمدی نبشتہ کنگ ءَ آں ءُ پہ ترا روان دیاں۔ وہدے کہ تو منی نمدی ءَ وان ئے، گڑا الم پسو ءَ روان بدئے۔ اللہ ءِ باہوٹ ئے، تئی گنوکیں دوست سہیل دشتی۔